بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اج تاریخ ہے 7 فروری 2026 اور دن ہے ہفتے نا، اور موجود ہاں منگلا ڈیم نے کنارے، اور بیک گراؤنڈ اس تکن لگے ہو جناب اپنا پروجیکٹ۔ اور اج نا ولاگ جڑا نا منگلا ڈیم نے کنارے تو سٹارٹ کری رہیا، اس دساں کہ جناب پانی نی کیا صورتحال ہے، کتنا پانی جڑا نا او لتھا ہوا ہے۔ اور مڑی کے جناب تساں کی لے کے جاساں ٹاپ والی سائیڈ پر، اور اس سائیڈ پر جناب تساں کی اپڈیٹ دیساں کہ اج ٹاپ والی سائیڈ پر کیڑا سپیشل کم ہوئی رہیا ہوا ہے۔ بالکل جناب، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ چینل پر نویں ہو تاں چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تاں ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، بڑا خوبصورت جا ویو تکن لگے تساں اپنے پروجیکٹ نا۔ اور ادھر تساں کی گرینری بھی نظر آئی رہی ہے نا۔ اے جناب دیاں کنکاں شنکاں رہیاں سن، لیکن بہوں ماڑی حالت ہے، اے تکنے پے ہو، کیونکہ پانی جڑا نا نہر بندی نی وجہ سے دوبارہ چڑھی گیا سی، اور ادھر کارنر پر اے سارا ایریا جڑا نا اتھا پھر پانی آئی گیا سی۔ اے ساریاں جڑیاں کنکاں نا اے ڈبی گیاں سن، اور اے سامنے تساں تکن لگے ہو، ہن پانی جڑا نا آہستہ آہستہ ڈھلن لگیا ہوا ہے، اور اے جگہ جڑی تساں تکن لگے ہو ساری ہن خالی ہونی پئی ہے۔ اے دیکھو، اے بالکل تازہ پانی جڑا نا اس جگہ پر لتھا ہوا ہے۔ کچھ دن پہلے میں اتھوں ولاگ بنایا سی نا، اس دن پانی جڑا نا بہت تیزی نال آئی رہیا سی اور بالکل اس جگہ پر ٹکرائی رہیا سی۔ اے جڑا تساں اے تکنے پے لین لگی ہوئی، اس جگہ پر ٹکرائی رہیا سی، لیکن ہن اے تکنے پے او اس جگہ تو لئی کے نا آہستہ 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 پانی ہن کافی اس جگہ پر بن آ گیا ہے۔ چانسز ہین کہ پانی جڑا نا بالکل گھٹی جاسی، کیونکہ پانی جڑا نا ہن ایگزٹ کری رہے نا۔ پھر اگوں گرمیاں وی شروع ہوئی جاسن، تے پھر اگین جیڑا نا پانی دوبارہ تو چڑھنا شروع ہوئی جاسی۔ کیونکہ اے دو تن دن ہوئی گئے نا، اے دھپ نکلنی ہے نا، اس ٹائم ہی صحیح تیز دھپ ہے، تے پتہ چلنا کہ گرمیاں آئی گئیاں۔ اے دیکھنے پئے او، بالکل فریش پانی اس جگہ اپر لتھا ہوا ہے۔ اے سارے آثار ہن پانی نے، جس لے کارنر اپر لگنا نا، اے پوری لائن بنتی وی ہے اس جگہ اپر۔ تکو نا اگر اے تکنے پئے او، پوری لائن او اگے اینڈ تک۔ تے ادھروں تقریباً لگنا یہ ہے کہ 3-4 فٹ جیڑا نا پانی او لہی چکیا ہوا ہے۔ حالانکہ اے جیڑا نا سارا پلین ایریا ہوا ہے، ادھروں بڑی تیزی نال پانی لہنا ہوا ہے۔ ہن انتظار اسے گلا نا کہ اے جتنا بھی پلین ایریا نا، اس نے چوں پانی ڈھلنا ہے یا نہیں ڈھلنا، یا اے پانی جیڑا نا، جیڑی بالکل اینڈ آلی سائیڈ پر جیڑا بڑا نالا ہے نا، جس جگہ پر ورکنگ ہوئی رہی ہے، اس نے بالکل برابر اچ اس نالے نے اندر پانی جانا یا اسے جگہ پر رہنا ہے۔ باقی ادھروں تک لگے ہوئے نے کافی زیادہ پلر نے جیڑے اے اجے بھی پانیاں نے اندر ہن۔ اس جگہ پر دیکھنے پئے نا، بوٹے آلے نا ٹینٹ جیڑا نا، اے اس جگہ پر لگے ہوا ہے، ٹھیک ہے۔ اس تو اگے اگر اساں گنا نا پلر تے 3 تے 3، 6 تے 7، 8، 9، 10، 11، 12، 13، کافی زیادہ پلر جناب ادھروں پانیاں چ ہن۔ اس سائیڈ اپروں کوئی سپیڈ بوٹ بھی آئی رہی ہے۔ اے سامنے دیکھو۔ اے تکنے پئے او، اس زمینہ نے اندروں بھی جیڑا نا پانی سارا خالی ہوئی گیا ہوا ہے، اور نال جیڑی اے زمین ہے نا، اے بھی ساری خالی ہوئی گئی ہے، کیونکہ پلین ایریا ہوا نا، تے اتھوں جلدی پانی ٹلی جانا۔ حالانکہ اتھوں تھوڑی جی گہرائی ہے وے، لیکن اے سارا ایریا نا دوبارہ تو ہن اس جیڑی زمین ہے، جس سامنے تکن لگے ہو نا، اس نے اندر بھی کنک ریڑھی ہوئی سی، ٹھیک ہے۔ اور ادھروں بھی تکن لگے ہو، پانی جتھا تک آیا نا، اتھا تک ساری کنک جیڑی ہے نا، او ختم ہوئی گئی ہے۔ لیکن ہے کہ ہن کافی زیادہ پانی اتھوں ڈاؤن ہوئی گیا ہوا ہے۔ اور ہن اگر گل کراں نا جناب، بالکل ورکنگ سائیڈ نے کمے نی، تے جس طرح کہ میں تساں کی کل نے ولاگ ہی دسیا سی کہ ہوئی سکنا کہ سٹریسنگ ہوئے، لیکن ہے کہ میرپور سائیڈ پر نہیں سٹریسنگ سٹارٹ ہوئی، بلکہ اسلام گڑھ سائیڈ پر جناب کیبل نی جیڑی سٹریسنگ ہے نا، او کل سٹارٹ ہوئی سی، اور اجے جیڑا نا او مکمل کونی ہوئی۔ اور گینٹری اجے وی اسے سیگمنٹ نے اندر ہے، بالکل جناب 10ویں سیگمنٹ نے اندر۔ اور میرپور سائیڈ پر بھی جناب گینٹری اجے تک 10ویں سیگمنٹ وچ ہے، اور میرپور سائیڈ پر بھی اجے جیڑا نا کیبلاں نی سٹریسنگ جیڑی ہے نا پراپر سٹارٹ نہیں ہوئی۔ باقی تساں کی انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر لے کے جاساں۔ اج جیڑا نا تساں دساں کہ کیا کم ہوئی رہیا ہے ٹاپ والی سائیڈ پر۔ تے بہوں دیہاڑے ہوئی گئے سن، تے بیس والی سائیڈ پر جیڑا نا ولاگ سٹارٹ نہیں سی کیتا، تے میں ہے بھی بہت زبردست موسم ہے اور ویو بھی بڑا پیارا ہے۔ تے ادھروں جناب تساں کی ویو تکانے آں۔ تکنے پئے بالکل، جیڑا اساں لاسٹ ویو تکیا سی نا بوٹا چ بہی کے، بالکل اجے بھی اسے جگہ پر دوواں سائیڈ پر گینٹری ہے۔ اور 6، 6 سیگمنٹ جیڑے اگے رہی گئے ن، اور 6 سیگمنٹ جیڑے میرپور والی سائیڈ پر بنسن، اور 6 ہی سیگمنٹ جیڑے نا او اسلام گڑھ والی سائیڈ پر بنسن، اور انشاءاللہ مکمل ہوئی جاسی برج۔ اس تو بعد پھر اس نی فنشنگ، اس تو بعد سائیڈ وال، فٹ پاتھ سلیباں جیڑیاں اسلام گڑھ سائیڈ پر فٹ پاتھ سلیباں جے بالکل نہیں بنتیاں۔ جس لے مڈل وچ اتھوں ٹچ ہوئی جاسی نا، تے پھر اس سائیڈ پر فٹ پاتھ سلیباں جیڑیاں نا اس سائیڈ پر لے کے جاسن۔ اور اس سارے حصے کی مکمل کرسن۔ پھر اس تو بعد جناب اس نی لیولنگ ہوسی، پورے پلر نی جیڑی بیس ہے، پھر اس تو بعد اس نے پر لک وغیرہ پیسی، روڈز وغیرہ بنسن۔ اے سارا ویو تکیا ہوا تساں جناب اج بیس آلی سائیڈ اپروں۔ ٹاپ آلی سائیڈ اپروں جیڑا نا ورکنگ نا پتہ چلنا وے، لیکن بیس آلی سائیڈ اپروں جیڑا ویو ہے نا، اس نا ایک اپنا ہی نظارہ وے۔ اچھا، ہن جلنے آں ٹاپ آلی سائیڈ اپر، اور تساں کی جناب دسنے آں کہ اج میرپور سائیڈ نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا وے۔ جی ویورز، تساں تکن لگے ہو کہ جوائنٹ سن نا جیڑے جس جگہ پر لانے سن، تساں کی دسیا سی کہ اس نی کٹنگ ہوئی سی، اس نی پراپر شیپس بنائی سی، اور اس تو بعد سریے نا کم جیڑا نا اس نے اپر سٹارٹ ہویا سی۔ اور اج تساں تکن لگے ہو جناب کہ اس جگہ کی واش کری رہے نے، سریے نا کم مکمل ہوئی گیا ہے، شٹرنگ بھی فائنل ہوئی گئی سی، اور اج انشاءاللہ کنکریٹ ہوسی۔ بالکل جناب، اے جوائنٹ سن نا، انہاں کی بالکل لیول جیڑا نا اس نے اندر کنکریٹ بھرسن، اور کنکریٹ بھری کے تے فیر جناب اس تو بعد فیر جس لے اس نے اپر لک وغیرہ پیسی نا، تے فیر اس نے اندر جوائنٹس لگسن۔ اے سارے جیڑے نا بالکل برابر ہوئی جاسن، نہیں تے انہاں نی پرانی شکل دا تساں کی پتہ نا کتنا کتنا بڑا گیپ سی، اور اتھوں بڑی مشکل نال جیڑا نا گڈی گزرنی سی۔ لیکن اج تکو سا کہ بالکل ہر چیز جیڑی ہے نا فائنل کری چھوڑی ہے۔ درمیان ہی تکن لگے سو سپیس رکھی ہے نا، اے سپیس جیڑی ہے نا سارے نے درمیان رکھنے نے۔ فیر جس لے اس نے اندر او کیچر لگنا نا، جس طرح مطلب جوائنٹس نی تساں کی لک دسی سی نا، او جا جوائنٹس جس لے اس نے اندر لگسی نا، تے فیر اے آپس ہی سارے کنیکٹ ہوئی جاسن۔ تے صحیح واش کری کے تے ہن جناب اس نے اندر کنکریٹ بھرن ہوسی، اور بالآخر جناب جوائنٹس نی جیڑی ہے نا کنکریٹ، او وی سٹارٹ ہوئی گئی ہے میرپور سائیڈ پر۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی جناب اپڈیٹ تساں نال شیئر کرن لگے ہاں کہ جیڑے جوائنٹس ہن انہاں نی کٹنگ جیڑی ہے نا او سٹارٹ ہوئی سی، اور انہاں نے اندر پراپر جیڑے نا جوائنٹس لگسن ہن، کیونکہ پہلے جیڑا نا بالکل رف اس کی چھوڑے سی، اور ہن جیڑا نا تکن لگے اتنے مضبوط جیڑا نا انہاں کی دوبارہ تو اس نے اندر اتنا ہائی گیج جیڑا سریا او استعمال ہویا ہوا ہے، اور اس تکن لگے اس نے اندر ایک گوند ہونی ہے، جس طرح مثلاً جس کی تساں گوند آکھی سکنے ہو، مثلاً اے جیڑی پرانی جیڑی کنکریٹ ہے نا، اور جیڑی نویں کنکریٹ پیسی، اس کی آپس وچ جوڑنی ہے، مطلب اسی کیمیکل بھی آکھی سکنے ہو تساں۔ اے جناب ہن جیڑی پرانی کنکریٹ ہے نا، اس نے اوپر پان لگے، اور اس تو بعد جیڑا نا فیر نویں کنکریٹ اس نے اوپر پیسی۔ صحیح گھنی کری کے پان لگے ن، تساں تکن لگے ہو۔ اے تکو۔ کیونکہ جس طرح تساں کی پتہ نا کہ کنکریٹ جیڑی ہونی نا، او وی کوئی عام کنکریٹ ہی نہیں ہونی۔ اسے طرح جناب اس نے اندر جیڑا ایک کیمیکل یوز ہونا نا، اس نے نال اے ہونا کہ جیڑا پرانی کنکریٹ تے نویں جیڑی ہے نا، اس نے آپس وچ مزید جیڑا نا اس نے اندر مضبوطی آئی جانی ہے۔ ویسے وی تے کنکریٹ جیڑی ہے نا، او ویسے ہی جڑی جانی ہے، لیکن اس نے نال مزید مضبوطی آئی جاسی۔ اور دیکھو کتنا گھنا کری کے لان لگے ہوئے ن۔ جس جس جگہ تک جیڑا کنکریٹ اسی نا، اس جگہ پر جناب اے ہن کیمیکل لان لگے ہوئے ن۔ اے تکو۔ کنکریٹ وی جناب بالکل ریڈی ہے اور ہن آغاز ہونے آلا ہے۔ اے جناب پہلی ریڑھی جیڑی ہے نا، او پئی گئی ہے کنکریٹ نی، اور اس طرح جناب اج تساں کی دسن لگے ہاں کہ ٹاپ سائیڈ پر جناب جوائنٹس نی جناب جیڑی کنکریٹ ہے نا، او سٹارٹ ہوئی گئی ہے۔ تساں کی اس نا کٹنگ پروسیس پہلے دسیا سی، فیر اس تو بعد اس نے اندر جیڑا نا اس نی پراپر شیپس بنائی کے اس نے نشان وغیرہ لائے سن، اور فیر اس نی جلے او مکمل ہوئی گئی سی، فیر اس نے اندر آلی سائیڈ پر جیڑا نا انہاں نے صفائیاں کیتیاں سن۔ بیم نے اندروں جیڑا تساں تکیا سی کہ اندر اس نے بندے گئے سن، اندروں صفائی وغیرہ کیتی ہے، اور صفائی وغیرہ مکمل کری کے نا تے مڑی کے فیر اس نی شٹرنگ ہوئی سی، اور شٹرنگ مکمل ہوئی ہے تے ہن جناب اس نے اوپر سریا پایا سی، اور سریا وی پائی کے جناب پراپر، اور ہن اس نے اندر جیڑا نا او کنکریٹ جناب پینی پئی ہے۔ یہ ویو تکن لگے تساں رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ اپروں، اور اسے طرح جناب نا ون بائی ون جتنے وی جوائنٹس ہیں نا، انہاں سارے کی اسے طرح جس لے انہاں نی جیڑا سریا نا کم مکمل ہوئی جاسی، تے اس تو بعد فیر انہاں نے اندر جیڑا نا او کنکریٹ پاسن، اور فیر انہاں کی بالکل جناب پراپر طریقے نال جیڑا نا اے جڑی جاسی۔ فیر جیڑا ہاف سائیڈ رہنی ہے نا، جدھروں ٹریفک چلنی پئی ہے، جدھروں ریڑھی گزاری کے آندی ہے، میں سے اے جناب او وی پٹسن اور اس کی وی جیڑا نا اس نے نال اسے طرح جوائنٹ کرسن۔ سامنے تساں کھڑے سریے نظر اچھنے نا پے، اے سریے اگے اٹیچ ہوسن تاکہ اس نی مضبوطی جیڑی ہے نا اور زیادہ ودھی جاوے۔ اسلام گڑھ سائیڈ پر وی کٹنگ جیڑی ہے نا، او کنٹینیو ہے، اور اس سائیڈ پر وی فیر شٹرنگ نا پروسیس ہوسی۔ اے تکن لگے جدھروں جیڑا نا کنکریٹ پینی جانی ہے، تو اس نی ٹوٹل جیڑی اس نی لک ہے نا، چینج ہوئی جانی ہے۔ بالکل مائنر جا جیڑا نا ہن اس نے اندر گیپ ہے۔ تے ہن اسی بلور ماری کے نا، مڑی کے اس کی جیڑا نا فائنل کرسن۔ اے رٹھوعہ ہریاہ برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے، اور نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی انشاءاللہ تساں نال او وی شیئر کرساں۔ سٹارٹنگ وچ جیڑے بیم کٹنگ کیتی سی نا جناب، انہاں نے اندر سریے نا کم مکمل ہوئی گیا سی، اور اج تو جیڑا نا اس نے اندر پراپر جیڑا نا او کنکریٹ سٹارٹ ہوئی گئی ہے، اور اس طرح جناب اے سارا مکمل ہوئی جاسی انشاءاللہ، ون بائی ون کری کے۔ جس طرح جس طرح وائبریٹر لگنا نا پیا، اس طرح اس طرح جو ہے نا وہ کنکریٹ ہور گہرائی وچ جانی ہے۔ جی ویورز، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تے اسے نال میکی اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔